راڌڻ شهر جي سرڪاري اسپتال ۾ ڊاڪٽر ۽ عملي جي کوٽ سبب لاوارث بڻجي ويو. پسگردائي جي سوين ڳوٺن سميت 60,000 آبادي واري شهر جي هڪ ئي اسپتال ۾ صرف هڪ ڊاڪٽر موجود. ڪجهه وقت اڳ هن اسپتال ۾ ٽي ڊاڪٽر موجود هوندا هيا پر هاڻي 24 ڪلاڪن ۾ هڪ ڊاڪٽر نياز احمد قريشي ايمانداري سان ڊيوٽي سر انجام ڏئي رهيو آهي ۽ ڏينهن جو 2 بجي کانپوء اسپتال کي تالا لڳي ٿا وڃن. ايمرجنسي ۾ ڊاڪٽر نه هجڻ سبب مريضن لاعلاج سبب تڙپي تڙپي فوت ٿي وڃن ٿا. راڌڻ شهر جي سول سوسائٽي ۽ سڃاڻ ڌرين تعلقه ميهڙ جي چونڊ نمائندن ٽائون چيئرمين سردار غلام دستگير ڳورڙ صحت کاتي سميت ڊي ايڇ او دادو کي اپيل ڪئي ته سرڪاري اسپتال راڌڻ ۾ وڌيڪ ڊاڪٽرن ۽ عملو 24 ڪلاڪ مقرر ڪري راڌڻ ۽ ان جي پسگردائي جي غريب عوام کي علاج جي سهولت مهيا ڪئي وڃي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.